Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve salatu ve selamu ala Muhammedin ve ala alihi ve sahbihi ecmain. Ger Xwedê hez ketin ev şeve de dê behsê hedîseka pêxemberî kê sallallahu aleyhi ve sellem ku biiznillah her kesekî ji me bikete qaîde bo jiyana xwe dê xweştirîn jiyan bete serî û dê bîte serkeftîtirîn kes jî heyatê de. Pêxemberê Xwedê sallallahu aleyhi ve sellem dîsin îtteqîllahe heythu ma kunt. Pêxemberê Xwedê sallallahu aleyhi ve sellem dîsin tu teqwa Rabbil alemînî bike her cihekî tu lê bî û her wextekî tu tê de bî. Cal destpêkê da sehkênê ku teqwa çi ye? Zana dibêjin eva henê ye ku tu hacizekî di mabeyna xwe û gunehê de danî. Yanî dibêje pêxemberê te sallallahu aleyhi ve sellem yê dibêje te her gaveka te zanî tiştek dê hêta rêka te û dê tûşî gunehê bî bitin tu hacizekî bidanî. Tu bizanî Rabbil Alemîn yê te dibînîtin. Tu bizanî berî ku tu vê gunehê bikey Rabbil Alemîn yê te dibînîtin. Ha wisa tu li ber xwe yê rawestiyayî bî û tu teqwa Rabbil Alemînî bikey. Bica du tişt gotin heyf li vêrê bû me'na mekanî tê tu bi wextî jî tê. Yanî her cihekî tu lê bî bitin tu teqwa Rabbil Alemînî bikey. Gelek hedîseka xweş e û ya bi fayde ye. Yanî tu li ser şûlê xwe bî tu wisa bijî teqwa Rabbil Alemînî bikey. Tu yê li seferekê teqwa Rabbil Alemînî bikey. Tu yê digel hevala li cihekî rîn şiye xwarê teqwa Rabbil Alemînî bikey. Yanî di hemî halete de tu kesek bî tu yê li ber xwe yê rastiyayê bî. Dê çend jiyaneke xweş mirovî hebîtin heke mirov wisa bijîtin. Ha wisa hemî wexteka de te hacizekî hey mabeyna te û gunehê de û tu xwe biparêzî. Ev e beş êkê hedîsê ku Pêxember sallallahu aleyhi ve sellem behs kir dibêjtin. واتبع السيئة الحسنة تمحها و هەگەر جۆرێکیش جۆرە تو کەفتیت گونەهێ دۆ ئەڤە بەشێکی بیت لەبەر خۆی ڕۆستیۆی بی هەمی وەختێکی هەندیش دەدێتن ئەمما جبەر کو تو مرۆڤی رب العالمین وەسە تو چی دی کەڤیت گونەهێ دۆ بجە هەر گۆڤە کو تو کەفتیت گونەهێ دۆ تو چ بکێ پشتی vê گونەهێ تو خێرێ بکێ و تو لەزی بکێت کرنۆ خێرێ دۆ تەمحوها رب العالمین دیش بەر وێ خێرۆ تێکری دی گونەهۆ تەژێ بەتن ئەڤە جیسا نیعمەتە کۆدیە و بینە پشت چۆڤت خوش ڕەخەکی ڤە توێ تەقوە رب العالمین تکەی و توێ لبەر خۆ ڕەوەسیای و توێ حاجزات دانی و توێ هەزرۆ خۆکی رب العالمین یمت بینتن ژیانەتە هۆ ساب ڕێڤە چیت گەل هەندی تو کەفتیت گۆ نەهەکێ دۆ دیستە ڕێکێکۆ دیۆ هەی ڕێکێکۆ دیتەوە هەی کو تو خێری بکەی دۆ رب العالمین گۆ نەهاتە ژێ بدەتن. ئەڤە بەشی دوێ بەشی سێ پێغەمبەر صلی الله علیه وسلم بیشتن وخالق الناس بخلق حسن. و بیشتن تو گل انسانا تنی نگوتی گل مسلمانا گل عام انسانا گل همین مروفای چاو به بخلق حسن. بلا تا اخلاق جان هبیتن. بلا رز و احترام دفته هبیتن. تو کسی وصابی که تو اخلاق جان گل کسی بنابر کار بینی. یعنی تا هر دو مرحله دی جه بجه کرن اوه هنی تمامیا حدیثی که هر گاوه که جه بجه کرن ان الله تعالی دی تو بیه کسی که سرکفتی دنیای دو. هر وصا قبریش دادی توی سرکفتی و هر صد قیامت اجیدا تو گل هر کسی که تو تعاملت گل کی تو اخلاق خود جان گل کار بینی. یعنی تو مال دا گل خزانه خود گل عیال خود گل دیک و بابت خود یاش تدیدن او اخلاق جان رب العالمین دویته تو کار بینه. گلک جلو احتمال رب العالمین نعمت گل مکیدی بس ام بی نعمتی و کی پیدی کار ناینی. یعنی چند یا جان تو مال دا بی و تا قدره که مازنی بوده که خو گرد قدره که مازن تی بو باب خو گرتی گل خشک و برود خو توی بو هوال و همی گاوا تی ول خو گیری هر اخبنه کن بیتم بوتت بیزن توی بو هوال بوانه و چاره بو ماله. بجا هگر جیانا ما یو حساب بیتن اوان هر سه قاعده پیغمبری گوتی صلی الله علیه وسلم ام بس جیانا خدا بکار بینین هماش اف شبه بریاری بدین که ان شاء الله تعالی. بی دقیقه ام دی اوان هر سه قاعده تنید پیغمبری دانای صلی الله علیه وسلم پیغمبری گوتی ام دی جیانا خدا جیبه جیگه. توش بی غرفی در کفتی هر جبی گفت که تقوى رب العالمین بلا سر زمر بیت از کسی که وصل تقوى رب العالمین کم بیت بر خوی راستی بم. خطوة دیف خطوة دی بین تو بیا کسی که تقوى دار دی بیا کسی که وصل کو تو البر خورا واسیای و هر گوه که یا دویجی تو کفتی رکوترو چونکی کسی که جمع رب العالمین معصوم چی نکریه؟ دی کبینت گناه دا و گفت که یکی زمان بجد تو استغفارا کشی و دی توبه کی و تو دی پشتی اینگی خیره کی بخو. ان شاء الله تعالی رب العالمین دی اوه گناه تجی رش کردن و گل همی مروفا. همی مروفا تو اخلاق خود جان کی داکو ان شاء الله تعالی کسی که سرکفتی بی. بجا ان شاء الله تعالی اگر ما سرکفتن بیتن یا دنیا و قیامتی هم دی حدیثانه جی بجی که اینو والله روز دی پروژه دی بر همی ببینی. روز دی پروژه دی بینی برکت کف در جیانات دا. شولی تیل بر سهل بن. دی تو درونی کسی که مرتاح بی. بر کو تا اف حدیثانه و پیغمبر یا جی بجی کری. Dua ji Rabbil Alemîn dikên Rabbil Alemîn hîdayeta me bidetin û evê hedîsê di heyatê xwe de cîbecî kên da ku serkeftî dinya û qiyametê bîn. Welhamdulillahî Rabbil Alemîn.